ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيى ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىنى بۇ سۆھبەتكە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئۇنداق بولسا، دولقۇن ئەپەندى، ئالدى بىلەن بۇ سىلەر بۇ يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرۇلتىيىنى قاچان ھەم قەيەردە ئاچماقچى؟ يەتتىنچى نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنى چېخ جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى پراگدا 11-ئاينىڭ 12-كۈنىسى، يەنى بىزنىڭ جۇمھۇرىيەت بايرىمىمىز كۈنىدە باشلاپ، 14-چىسلاغىچە 3 كۈن شۇ پراگدا ئاچماقچى. بۇ سىلەرنىڭ بۇ قېتىم ئەمدى بۇ ئىلگىرى چېخ جۇمھۇرىيىتى دەپ ئاتالغان، يەنى ھازىر چېخىيە دەپ ئاتالغان بۇ دۆلەتنى تاللاشتىكى سەۋەبىڭلار نېمە؟ ئەسلىدە دۇنيا قۇرۇلتىيىنىڭ نىزامنامىسى بويىچە دۇنيا قۇرۇلتىيى 3 يىلدا بىر قېتىم چاقىرىلىشى كېرەك. ئەسلىدە ئۆتكەن يىل 11-ئايدا 3 يىل توشقان. بىز قۇرۇلتاي تەييارلىق خىزمەتلىرىنى ئىشلەپ، مەلۇم بىر يەرلەرگە بارغان، ئەمما سىزنىڭمۇ خەۋىرىڭىز بولغاندىكىدەك، 11-ئايدا ناھايىتى بۇ كورونا ۋىرۇسى ناھايىتى شىددەت بىلەن كۆپىيىپ كەتتى. نۇرغۇنلىغان دۆلەتلەر چېگرىلىرىنى تاقاپ، ساياھەت چەكلىمىلىرى بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن بىز بۇنى كېچىكتۈرۈش زۆرۈرىيىتىدە قالدۇق. ھەتتا بىراز ئەتىيازغىراق ۋاكسىنا چىقىپ قېلىپ قالسا، ئۇنىڭدىن كېيىن بىراز ياخشى بولار دېگەننىمۇ ساقلىدۇق. قارىساق، ئۇمۇ بىز ئويلىغان دەرىجىدە بولمىدى. نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ چېگرىسى تاقالدى. شۇنىڭ بىلەن بىز بۇنى ئانىڭدىن كېيىن 1 يىل كېچىكتۈرۈشكە توغرا كەلدى. شۇنىڭ بىلەن يەنە ئوخشاش. ئەمما بىزنىڭ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن پراگدا ئېچىشنى قارار قىلغانلىقىمىزنىڭ بىر قانچە سەۋەبلىرى بار. بىرى، پراگ، يەنى چېخ جۇمھۇرىيىتىنىڭ ئۆزى بۇرۇن كوممۇنىستىك بىر دەۋرنى بېشىدىن ئۆتكۈزگەن، ئۇيغۇر خەلقىنىڭ بىلەن ئوخشاش قىسمەتلەرنى بېشىدىن ئۆتكۈزگەن تارىخىي ئارقا كۆرۈنۈشى بولغان بىر خەلق بولغانلىقى ئۈچۈن بىزنى ياخشى چۈشىنەلەيدۇ. ئىككىنچى بىرسى، مۇشۇ شەرقىي ياۋروپا دۆلەتلىرىنىڭ ئىچىدە تىنچلىق بىلەن ۋە ناھايىتى تېز ئاساستا غەرب دېموكراتىك كۆز قارىشىنى ئۆزىگە سىڭدۈرەلىگەن ۋە ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولغان ۋە شۇنداقلا ناھايىتى دېموكراتىك، پىكىر ئەركىنلىكىگە بولغان ھۆرمەت قىلىدىغان بىر دۆلەت. ئۇنىڭكى پىرېزىدېنتى، قۇرغۇچى پىرېزىدېنتى ۋاسلاۋ خاۋېل ھەتتا نوبېل مۇكاپاتى ئالغان، ئۇيغۇرلارنى ياخشى بىلىدىغان، تىبەتلىكلەرنى ياخشى بىلىدىغان ۋە خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتىنىمۇ ياخشى بىلىدىغان بىر ئادەم بولغاچقا، چېخ جۇمھۇرىيىتىدە ئۇيغۇر مەسىلىسى ھازىرغىچە كۆپ قېتىم بۇرۇنقى دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسلىرى بولسۇن، ئۇيغۇر پائالىيەتچىلىرى بولسۇن، بىر قانچە قېتىم چېخ جۇمھۇرىيىتىدىكى نۇرغۇنلىغان پائالىيەتلەرگە قاتناشقان. ئۈچىنچى بىرسى، ئەمدى بۇ چېخ جۇمھۇرىيىتىدە سىز بىلگەندىكىدەك دۇنيا شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىنسانىيەتكە قارشى جىنايىتى ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى رەسمىي ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇغان ئالتە پارلامېنتنىڭ بىرسى. ئالتە پارلامېنت. شۇنىڭغا بۇنداق بىر دۆلەتتە، يەنى سىمۋوللۇق ئەھمىيىتى جەھەتتىنمۇ ناھايىتى مۇھىم چېختا ئۆتكۈزۈش. ئەمدى بىز شەرقىي تۈركىستان داۋاسىنى، ئۇيغۇر داۋاسىنى ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيە، ياپونىيەگە ئوخشايدىغان غەرب دۆلەتلىرىدە ۋە شۇنداقلا غەربىي ياۋروپا دۆلەتلىرىدە ھەر زامان داۋاملىق بۇنى ئۆزىمىزنىڭ پائالىيەت مەركەزلىرى قىلىپ كەلدۇق. ئەمما شەرقىي ياۋروپا دۆلەتلىرىنىڭمۇ بۈگۈن ياۋروپا ئىتتىپاقىدا ئوينايدىغان رولى ۋە دۇنيانىڭ سىياسىي سەھنىسىدە ئوينايدىغان رولى زور بولغانلىقى ئۈچۈن، بۇ چېخ جۇمھۇرىيىتى زامانىدىكى مۇشۇ شەرقىي ياۋروپا دۆلىتىگە كىرىدىغان بىر ئىشىك، بوسۇغا دەپ ئويلىدۇق. ئەمما ئۇنىڭدىن باشقا يەنە قوشۇمچە بىر سەۋەبمۇ، چېخ جۇمھۇرىيىتى ئۇنىڭ ئۈستىگە ماددىي جەھەتتىنمۇ باشقا ياۋروپانىڭ باشقا دۆلەتلىرىگە قارىغان چاغىمىزدا بىزگە بىراز ئەرزانغا توختايدۇ. يا بىراز ئەرزانچىلىق، مەيلى قاتناش بولسۇن، خوتېل بولسۇن، مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر قانچىلىغان سەۋەبلەر بىلەن دۇنيا قۇرۇلتىيى ئىجرائىي كومىتېتى بىر قانچە قېتىملىق مۇزاكىرە قىلىش ئارقىلىق مۇشۇ پراگدا ئۆتكۈزۈشنى ئۇيغۇن كۆردۇق. ئۇنداق بولسا، بۇ قۇرۇلتاي ئەمدى بۇ يىلنىڭ ئاخىرى، يەنى 11-ئاي جۇمھۇرىيەت كۈنىگە توغرىلىپ كەلگەن بولسا، ئەمما ھازىر ئەمدى بۇنىڭ كېچىكىش سەۋەبىنى چۈشەندۈرۈپ ئۆتۈپ كەتتىڭىز. ماۋۇ كورونا ۋىرۇسى تارقالغاندىن ياق، ئەلۋەتتە، بۇ 1 يىل كېچىكتى دېدىڭىز. ھازىر ئەمما بۇ كورونا ۋاباسى تېخى تۈگىگىنى يوق. ئەلۋەتتە، بۇ يەردە، مەسىلەن، ۋاكسىنىلار چىقتى، ھەممە دۆلەتتە ئۇرۇۋاتىدۇ، ئامېرىكىدىمۇ ئۇرغان بولدۇق. ئەمما ھازىر بىر ۋارىيانتتىن كېيىن يېڭى بىر ۋارىيانت چىقىپ، ھازىر ئەمدى بۇ دېلتا ۋارىيانتى چىقتى. بۇ يېڭى ۋارىيانت دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، جۈملىدىن ئامېرىكىدىمۇ يامراپ كېتىۋاتىدۇ. سىزنىڭچە بۇنداق شارائىتتا ۋەكىللەرنىڭ ھەممىسىنىڭ بۇ يىغىنغا قاتنىشىش ئىمكانىيىتى بارمۇ؟ ئەگەر بولمىغانلار بۇ يىغىنغا قانداق قاتنىشىدۇ؟ سىزمۇ دېگەنىدەك، ھەقىقەتەن بۇ بىزنىڭ بېشىمىزنى قاتۇرۇۋاتقان، بىزنىڭ ئەمەس، بىزگە ئوخشايدىغان نۇرغۇنلىغان مىللەتلەرنىڭ، دۆلەتلەرنىڭ، ھۆكۈمەتنىڭ بېشىنى قاتۇرۇۋاتقان بىر مەسىلە. بۇ ھەقتە بىز كۆپ ئىزدەندۇق، ئويلاندۇق. نۇرغۇنلىغان خەلقئارالىق تەشكىلاتلار بىلەنمۇ ئۇلار قانداق قىلىدۇ 10-، 11-ئايلاردىكى پائالىيەتلىرىنى دېگەن مەسىلىلەرنى قىلغاندىن كېيىن، خېلى جىق، يەنى يىللاردىن بۇيان ھەر يىلى ئوخشاش بولمىغان فورۇملارنى ئورۇنلاشتۇرۇۋاتقان خەلقئارا تەشكىلاتلارمۇ 11-ئايدا بەزى پروگراممىلىرىنى ھازىرغىچە ئەمەلدىن قالدۇرماي ئېلىپ بارىدىغانلىقىنى شاھىت بولدۇق، سۆزلەشكەندىن كېيىن. شۇنىڭ بىلەن ھەم بىز بۇ قۇرۇلتاينى گەرچە مۇشۇنداق بىر، تېخى ئاخىرسىنىڭ قانداق بولىدىغانلىقىنى ھەقىقەتەن بىلمەيمىز. ئانداق شۇنداق بولسىمۇ، ئەمدى بىر يىل كېچىكتۈردۇق، يەنە داۋاملىق كېچىكتۈرۈشكە بولمايدۇ. ھەتتا بەزى ئاۋسترالىيەگە ئوخشايدىغان دۆلەتلەرنىڭ بۇ چېگرىنى ھەتتا 2023-يىلغىچىمۇ ئاچماسلىق ئېھتىمالى بار دېگۈدەك ئەھۋاللار بار. ئورتا ئاسىيا دۆلەتلىرىنىڭ ئوخشاش. شۇنىڭغا ئەگەر بۇنى ئەمدى بىز بۇ ۋىرۇس تۈگەپ، ھەممە ئادەم بىر يەرگە كېلەلەيدىغان بىر ۋاقىتنى كۈتسەك، يەنە 2 يىل ساقلامدۇق، 3 يىل ساقلامدۇق، ئۇنى بىلەلمەيدىغان بىر ۋەزىيەت چىقتى. شۇنىڭغا ھېچ بولمىسا ھازىر مانا ۋاكسىنا چىقىپ، نۇرغۇنلىغان ئىنسانلار ئۇنى ئەملەتكەندىن كېيىن، ھېچ بولمىسا بىراز دۆلەتلەر يېڭى ۋارىيانتى چىقىپ، يەنى يېڭى بىر تەھدىت چىقىۋاتقان بولسىمۇ، بىراز بۇ ۋاكسىنا سەۋەبى بىلەن بىراز ساياھەت ئەركىنلىكلىرى قويۇپ بېرىلىۋاتىدۇ. چۈنكى دۆلەتلەرنىڭ ئىقتىسادىي مەنپەئەتىگە تەسىر كۆرسىتىۋاتىدۇ. ھەر خىل نەرسىگە تەسىر كۆرسىتىۋاتقانلىقى ئۈچۈن، دۆلەتلەر بۇ مەسىلىدە جىددىي تەدبىرلەرنى ئېلىۋاتقان بولغاچقا، بىزمۇ بۇنىڭغا جاسارەت قىلىپ ئاچايلى دېدۇق. ئەلۋەتتە، دېگىنىمىزدىكىدەك بىر قىسىم دۆلەتلەردىن كېلەلمەسلىكى مۇمكىن. 11-ئايغىچە ۋەزىيەت ياخشى بولۇپ قېلىشى مۇمكىن، بىراز ناچارلىشىپ قېلىپ قېلىشى مۇمكىن. بىز شۇنىڭغا ئىككى خىل تەييارلىق كۆرۈۋاتىمىز ئۇنىڭغا. ئۇنىڭغا كېلەلىگەنلەر، بولۇپمۇ ياۋروپا دۆلەتلىرىدە ھازىرچە ساياھەت چەكلىمىسىنى ئەمەلدىن قالدۇرۇۋەتتى. ئەگەر مۇشۇنداق ماڭسا، ياۋروپا دۆلەتلىرىدىن ۋە تۈركىيەلەردىن كېلىشتە بىر پروبلېما بولمايدۇ. ئامېرىكا ۋە كانادالاردىنمۇ كېلىشكە بىر پروبلېما بولمايدۇ دەپ ئارزۇ قىلىۋاتىمىز. ئەمدى كېلەلمەيدىغان دۆلەتلەردىن، ئاۋسترالىيەگە ئوخشايدىغان ئورتا ئاسىيادىكىلەردىن، ئۇلارمۇ پۈتۈن ۋەكىللەر بىر يەرگە جەم بولۇپ، ئۇلار بىلەن مۇشۇ بۈگۈنكى تېخنولوگىيەنىڭ ئىمكانىيەتلىرىدىن پايدىلىنىپ، ئۇلار بىر يەرگە جەم بولۇپ، خۇددى ئاشۇ پراگدا قۇرۇلتاي باشلانغان ۋاقتىدا ئۇلارمۇ تەڭ تۇرۇپ، بىز دەم ئالغان ۋاقتىدا، ئاخشاملىرى كەتكەن، ئۇلارمۇ دەم ئېلىپ، ئەمدى بۇ يەردە ۋاقىت جەھەتتە پەرق دېگەن، ئون نەچچە سائەت پەرق قىلىدىغان دۆلەتلەر بولىدۇ. ئەمما ئامال يوق، بىراز جاپا بولىدۇ بىزنىڭ باشقا دۆلەتلەردىكى ۋەكىللىرىمىز ئۈچۈن. ئەمما ئۇلار بىلەن مەسلىھەتلەشتۇق، رەھبەرلىرىمىز بىلەن قىلساق، ھەم بۇ بۇنداق بىر ۋەتەن خەلققە مۇناسىۋەتلىك چوڭ بىر ۋەقە بولۇۋاتقان چاغدا، خەلقىمىز بېشىدا ئوت كۆيۈۋاتقان ۋاقتىدا، بۇنداق جاپا بىزنىڭ ئۈچۈن ھېچقانداق بىر نەرسە ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز ئەلۋەتتە يېرىم كېچىدە بولسا قوپۇپ، چۈنكى بىزنىڭ بۇ يەردە ئەتىگەن بولغان ۋاقتىدا، ئۇ يەردە چۈشتىن كېيىن بولغاندا يېرىم كېچە بولۇپ كېتىپ قالىدۇ. بىز بۇنىڭغا تولۇق قاتنىشىشقا كاپالەتلىك قىلالايمىز دېدى. شۇنىڭغا بىز بۇنى ئۆزى فىزىكسەل قاتنىشالايدىغانلار ئاشۇ پراگقا كېلىپ قاتنىشىدۇ، قاتنىشالمايدىغانلار تور ئارقىلىق تېخنىك مەركەزلەرنى قۇرۇپ، ھەر قايسى دۆلەتلەردە بىر يەرگە يىغىلىپ، ئۇلارمۇ مۇشۇ ئىككى خىل ئۇسۇل بىلەن بۇنى ئېلىپ بېرىشنى ئويلاشتۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىمقى ئېلانىدا، يەنى بۇ قېتىمقى قۇرۇلتاي توغرىسىدا سىلەر بەزى بىر ئىسلاھاتلارنى ئېلىپ بارىدىغىنىڭلارنى ئېلان قىلدىڭلار ئەمدى. بۇ ئىسلاھاتلار قانداق ئىسلاھاتلار ھەمدە ئىلگىرىكى قۇرۇلتايدىن قانداق پەرقى بار؟ ئەمدى بۈگۈنكى دۇنيا ۋەزىيىتىمۇ بۇرۇنقى دۇنيا ۋەزىيىتىگە ئوخشىمايدۇ. مەيلى دۇنيانىڭ ۋەزىيىتى بولسۇن، خىتاينىڭ ۋەزىيىتى بولسۇن، شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى بولسۇن، مۇشۇ بىر قانچە يىلنىڭ ئىچىدە ئوخشىمىغان دەرىجىدە زور ئۆزگىرىشلەر بولدى. بولۇپمۇ ئۇيغۇر مەسىلىسىدە، شەرقىي تۈركىستان داۋاسى مەسىلىسىدە دۇنيادا ھېچ بىر قاچان ھازىرغىچە تارىختا بولۇپ باقمىغان دەرىجىدە بىر ئىلگىرىلەشلەر، ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە مۇشۇ دۇنياۋى ئېقىمغا ماسلىشىش ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ، ئۇيغۇر داۋاسىنىڭ خەلقئارادىكى مۇشۇ قەدىمىنى تېزلەشتۈرۈش تېخىمۇ، مۇشۇنىڭغا ماسلىشىش ئۈچۈن بىز زور بىر ئىسلاھات ئېلىپ بېرىشقا، قۇرۇلتاي تەركىبىدە ئىسلاھات ئېلىپ بېرىش توغرا كەلدى. چۈنكى دۇنيا قۇرۇلتىيى بۈگۈن خەلقئارادا شەرقىي تۈركىستان داۋاسىنى، ئۇيغۇر داۋاسىنى تەمسىل قىلىۋاتقان بىر قۇرۇم بولۇش سۈپىتى بىلەن بۇنىڭغا ماسلىشىشىمىز كېرەك. شۇنىڭغا بۇ قېتىم بىز بىر قاتار ئىسلاھاتلارنى ئېلىپ بارماقچى مۇشۇ قۇرۇلتايدا. بۇ ئىسلاھاتلارنىڭ بىرسى، مەسىلەن، چۈنكى ھازىرغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا كەلگەن ۋەكىللەرنى شۇ دۆلەتلەردىكى تەشكىلاتلار كۆرسىتىپ بەرگەن. ئەمما ئۇ دۆلەتلەردىكى تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرىمۇ شۇ دۆلەتلەردىكى خەلق تەرىپىدىن سايلانغانلىقى ئۈچۈن، ئۇلار ئەۋەتكەن ۋەكىللەرمۇ ئەسلىدە قانۇنلۇق ۋەكىللەر بولاتتى. ئەمما بەزى دۆلەتلەردە ھەر خىل سەۋەبلەر بىلەن تەشكىلاتلاردا ۋەزىپە ئالمىغان، ئۆز ئالدىغا پائالىيەت قىلىۋاتقان ئىنسانلار بار، پائالىيەتچىلەر بار، ئاۋانگارتلىرىمىز بار. ئۇنىڭدىن كېيىن بەزى دۆلەتلەردىكى تەشكىلاتلار سايلام نېمىلىرىمۇ ئۇزۇن بولىدىكەن. بەزىدە سايلاممۇ بولمايدىغان ئەھۋال بولغاچقا، بەزى بۇ داۋادا ئاكتىپ خىزمەت قىلىشنى ئارزۇ قىلغان ياشلىرىمىز بولسۇن، پېشقەدەملىرىمىز بولسۇن، خانىملىرىمىز بولسۇن ۋە ياكى زىيالىيلىرىمىز بولسۇن، ئۆزىنىڭ ئاكتىپچانلىقىنى جارى قىلدۇرالايدىغان ئىمكانىيەت بەزىدە بولماي قالىدىغان. يەنى بىر ئىنسان پائالىيەت، ئۆزىنىڭ قابىلىيەتلىرىنى، ئىقتىدارىنى جارى قىلدۇرۇش ئۈچۈن بىر مەيدان، بىر شارائىت، سورۇنغا ئېھتىياجى بولىدىغان گەپ. شۇنىڭغا بىز بۇ قېتىم يېڭى بىر ئىسلاھات قىلىپ، پۈتۈن قۇرۇلتاي ۋەكىللىرىنى خەلق سايلايدىغان. خەلق سايلايدىغان، يەنى ھەر قانداق بىر ئىنسان، مەن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا خىزمەت قىلىمەن، دۇنيا قۇرۇلتىيىغا ۋەكىل بولىمەن ۋە دۇنيا قۇرۇلتىيىغا ۋەكىل بولۇپ، دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىك سىستېمىسىدا خىزمەت قىلىمەن دەيدىغان 18 ياشنى توشقان ھەر قانداق بىر شەرقىي تۈركىستانلىققا دۇنيا قۇرۇلتىيى بۇ قېتىم ئىشىكىنى كەڭ ئاچماقچى. يالغۇزلا، يەنى دېمەكچى بولغىنىمىز، بۇرۇنقىدەك تەشكىلاتلار ئەۋەتىپ بەرگەن ۋەكىللەرنى ئاساس قىلىپ قۇرۇلتاي ئەمەس، ھەر قانداق ئادەم ئالدى بىلەن بىز بىر 13 ماددىلىق تەييارلىق كومىتېتى بىر قائىدىنى ئېلان قىلدى. شۇ قائىدىگە، پىرىنسىپقا ئۆزىنى مەن چۈشىمەنكەن دېگەن ھەر قانداق بىر ئىنساننىڭ، ئۇنىڭكى يېشى، جىنسىيىتى، ئىقتىدارى ۋە ياكى نېمىسىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئاشۇ نېمىگە چۈشكەن، شەرتلەرگە چۈشكەن، ۋەتەنپەرۋەرلىك روھى بولغان، سىياسىي جەھەتتىن ساغلام بولغان، ئىقتىدارى بولغان ھەر قانداق كىشى ئۆزىنى ئۆزى كاندىدات كۆرسىتەلەيدۇ. ۋە بۇ كاندىداتلارنىمۇ شۇ دۆلەتلەردىكى خەلق سايلايدىغان گەپ، سايلايدىغان. يەنى ئۆزىنى مەن قۇرۇلتايغا بارىمەن دېسىلا بارالمايدۇ. ئالدى بىلەن شۇ ئىنساننىڭ شۇ بەلگىلىگەن ماددىلارغا ئۆزىگە ئۇيغۇن بولۇپ بولمىغانلىقىنى ھەر قايسى دۆلەتلەردە سايلام كومىتېتى قۇرۇلدى. ئاشۇ يەردىكى تەشكىلاتلار ۋە خەلقتىن تەشكىل تاپقان. ئۇلار بىر قاراپ چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلار قاراپ چىققاندىن كېيىن، ئاندىن قۇرۇلتاي تەييارلىق كومىتېتى يەنە بىر ئىككىنچى باسقۇچلۇق ئىككى قەدىملىك بىر قاراپ چىقىش، تەكشۈرۈش باسقۇچى بولىدۇ. چۈنكى، مەسىلەن، بىر ماددىنى ئالساق، دۇنيا قۇرۇلتىيىغا ۋەكىل بولىدىغان ئىنسان مۇشۇ قۇرۇلتاي ئېچىلىشتىن 3 يىل بۇرۇن شەرقىي تۈركىستانغا ۋە ياكى خىتاي مۇستەملىكە ئاستىدىكى تۇپراقلارغا بارمىغان بولۇشى كېرەك. ۋە ۋەكىل بولغان جەرياننىڭ ئۆزىدىمۇ بارمىغان بولۇشى كېرەك ۋە ۋەكىللىكتىن قېلىپ، يەنى 3 يىلدىن كېيىن قۇرۇلتاي تۈگەپ، يەنە بىر قېتىملىق قۇرۇلتايغا بەلكىم ۋەكىل بولمىسا، يەنە 1 يىلغىچىمۇ بارمىغان بولۇشى كېرەك دەيدىغان مۇشۇنىڭغا ئوخشاش شەرتلىرىمىز بار. 13 تۈر شەرتنىڭ بىرسى. مۇشۇنىڭغا ئوخشاش شەرتلەرنى ھازىرلىغان ئىنسانلىرىمىز ئۆزىنى كۆرسىتەلەيدۇ. ئانىڭدىن كېيىن ئاشۇ دۆلەتلەردىكى سايلام كومىتېتلىرى ئۇلارنى مۇشۇنىڭغا ئۇيغۇن. چۈنكى شۇ يەردىكى خەلق ياخشى بىلىدۇ. شۇ يەردىكى تەشكىلاتلار ياخشى بىلىدۇ ئىنساننىڭ شۇنىڭغا ئۇيغۇن بولمىغانلىقىنى. ئانىڭدىن كېيىن مۇشۇنىڭغا ئۇيغۇن بولغان كاندىداتلار مەلۇم بولغاندىن كېيىن، 8-ئاينىڭ 22-كۈنىسى پۈتۈن دۇنيادا ئوخشاش بىر كۈندە مۇشۇ ساندۇققا بېرىپ، قۇرۇلتاي ۋەكىللىكى ئۈچۈن ئۆزىنى نامزات كۆرسەتكەنلەرنىڭ سايلىمى بولىدۇ، خەلق سايلاپ چىقىدۇ. ئەمدى بۇلار قۇرۇلتايغا، ئانىڭدىن كېيىن قۇرۇلتاي رەھبەرلىك ئورگىنىغا ئالدى بىلەن ۋەكىللىك سالاھىيىتىنى قازانغاندىن كېيىن، قۇرۇلتاي رەھبەرلىك ئورگىنى قايسى رەئىسلىكتىن تارتىپ كومىتېتلارغىچە، ھەر قايسى كومىتېتلارغا، ھەر قايسى بۆلۈملەرگىچە ئۆزىنى كاندىدات كۆرسىتىش ھوقۇقى بار ھەر قانداق ئىنساننىڭ. شۇنىڭغا بۇ ئەمدى بۇندىن بۇرۇن بولمىغان يېڭى بىر سىستېما. بۇنىڭ ئۈچۈن بۇ دېمەكچى بولغىنىمىز، دۇنيا قۇرۇلتىيى ھەر ساھىيە ئىنسانلىرىغا دەرۋازىسىنى، قەلبىنى، ئىشىكىنى كەڭ ئاچقان، ھەر قانداق ئۆزىنى داۋادا، دۇنيا قۇرۇلتىيىدا خىزمەت قىلىش ئارزۇسى بولغان ھەر قانداق بىر ئىنساننىڭ ئۆزىنىڭ قابىلىيىتىنى، ئىقتىدارىنى، ۋەتەنپەرۋەرلىك روھىنى نامايان قىلىدىغان بىر سورۇن ھازىرلاپ بېرىش بويىچە مۇشۇنداق يېڭى بىر ئىسلاھات ئېلىپ باردۇق ھەم بۇنىڭدا. ئەمدى يەنە بىر مەسىلە، بۇنىڭدا بۇنداق قىلىشىمىزدىكى سەۋەب، بۈگۈن يۇقىرىمۇ دەپ ئۆتكىنىمدەك، بۈگۈن ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى بامباشقا بىر قەدەمدە تىزلىنىپ كېتىپ بارىدۇ. دۇنيانىڭ دىققىتىمۇ ئۇيغۇر مەسىلىسىگە باشقا بىر بۇرجەكتىن قارىلىۋاتىدۇ. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بىز دۇنياغا ئۆزىمىزنىڭ، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنى تەمسىل قىلىۋاتقان بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن، چۈنكى دۇنيا بىزگە دىققەت قىلىدۇ. خىتايمۇ دۇنيا قۇرۇلتىيىغا دىققەت قىلىپ، ھەر خىل شەكىلدە دۇنيا قۇرۇلتىيىنى تېررورىست، رادىكال، ئۇنداق، بۇنداق دەپ بۆھتانلارنى چاپلاشقا تىرىشىپ ئۇرۇنۇۋاتىدۇ. بۇنداق بىر شارائىتتا دۇنيا قۇرۇلتىيىنىڭ قانچىلىك دېموكراتىك بىر تەشكىلات بولغانلىقىنى تېخىمۇ كۆرسىتىشىمىز كېرەك. بۇنى يالغۇز ئۆزىمىزنىڭ خەلقى ئەمەس، دۇنيامۇ بۇنى كۆرۈشى كېرەك. يەنى بىر دۆلەت قۇرىمىز دەۋاتقان بىر مىللەتنىڭ ئالدى بىلەن بىر تەمسىلىي قابىلىيەتكە ئىگە بولغان، تەمسىل قىلىۋاتقان بىر ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستان داۋاسىنى تەمسىل قىلىۋاتقان بىر تەشكىلاتنىڭ قانچىلىك بىر دېموكراتىك بولغان، چۈنكى بۈگۈن دۇنيا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ رايىنى سىناشقا، شەرقىي تۈركىستانغا بېرىپ، ئۇ يەردە دېموكراتىك بىر سايلام قىلىپ، خەلقنىڭكى ئارزۇسى قانداق بولدى، بۇ مىللەت ھەقىقەتەن دېموكراتىك ئاڭ چۈشەنچىگە، ئۇنى كۆرۈش مۇمكىن بولمايدۇ. بىز چەت ئەلدىكى تەشكىلاتلار، چەت ئەلدىكى خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن شۇ ۋەتەندىكى خەلقنىڭ بۇ يەردىكى بىر كۆزنىكى ئەمدى. شۇنىڭغا بىزمۇ بۇ ئارقىلىق، چۈنكى پۈتۈن سايلامنىڭ دېموكراتىك، ئوچۇق ئاشكارا، ھەتتا بىز بۇ يىغىنغا بۇ قېتىم چەت ئەللىك مۇتەخەسسىسلەرنى، خەلقئارا تەشكىلاتلارنى يىغىنغا كۆزەتكۈچى، يىغىننىڭ باشلىنىشىدىن ئاخىرىغىچە كۆزەتكۈچى شەكىلدە تەكلىپ قىلماقچى ئەمدى. ھەر قايسى دۆلەتلەر شۇنداق، قۇرۇلتاي ئېچىلىدىغان ۋاقتىدىمۇ. بۇ ئارقىلىق دۇنياغا مانا ئۇيغۇرلارنىڭ بىر دۆلەت باشقۇرالايدىغان قابىلىيىتى بولغان بىر مىللەت بولغانلىقىنى، دېموكراتىك ئاڭ چۈشەنچىسىنىڭ قانچىلىك يۇقىرى بولغانلىقىنىمۇ كۆرسىتىش ۋاقتى كەلدى دەپ ئويلىدۇق. شۇنىڭغا بىز بۇ مۇشۇنداق بىر قەدەمنى باستۇق. سىزنىڭچە ئەمدى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قۇرۇلتىيى ئەلۋەتتە ناھايىتى مۇھىم بىر قۇرۇلتاي. خىتاي ھۆكۈمىتى سىز دېگەندەك مۇشۇ بىر قانچە يىلدىن بېرى، بولۇپمۇ مۇشۇ يېقىندىن بېرى سىزنىڭ نامىڭىزنى ئاتاپ تۇرۇپ، ئۇرۇق-تۇغقانلىرىڭىزنى تېلېۋىزورغا چىقىرىش ئارقىلىق سىزنى قارىلاپ، ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قارىلاپ، ئاتالمىش تېررور تەشكىلاتلار بىلەن باغلاپ، مۇشۇنداق قىلىۋاتقان بىر ۋاقىتتا، سىزنىڭچە خىتاي ھۆكۈمىتى بۇ قۇرۇلتاينىڭ تىپتىنچ، ياخشى، بىخەتەر ئۆتۈشىنى خالامدۇ ۋە ياكى بۇنىڭغا بىر قارشى بىر تەدبىرلەرنى ئېلىپ بېرىشى مۇمكىنمۇ؟ ئۇ ناھايىتى مۇھىم بىر نۇقتا دېدىڭىز. ئەلۋەتتە، خىتاي ھۆكۈمىتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئىمكان بار قانداق يىغىشتۇرسام، ئۇجۇقتۇرسام دېگەن بۇ پىلاننى بۈگۈن ئەمەس، يىللاردىن بۇيان قىلىپ كېلىۋاتىدۇ. بولۇپمۇ سىز دېگەندەك يېقىنقى ۋاقىتلاردىن بۇيان ناھايىتى ئەسەبىيلەرچە ھەر خىل ھۇجۇملارنى قىلىۋاتىدۇ. دېمەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ 7-نۆۋەتلىك قۇرۇلتىيىنى مۇۋەپپەقىيەتسىزلەشتۈرۈش ئۈچۈن، بۇ قۇرۇلتاينى مۇمكىن بولسا ئاچقۇزماسلىق ئۈچۈن، يەنى قولدىن كېلىدىغان دىپلوماتىيەك، بەلكىم چېخىيە ھۆكۈمىتىگە قىلىۋاتقان بولۇشى مۇمكىن، ئالدىمىزدا قىلىشىمۇ مۇمكىن. ھەتتا ھۆكۈمەتلەرگە بېسىم قىلسا، بۇ قۇرۇلتاينى يەردە ئاچقۇزماسلىق ئۈچۈن ھەرىكەت قىلىشىمۇ مۇمكىن. دىپلوماتىيە جەھەتتىن، ئىقتىسادىي كۈچلىرىنى ئىشقا سېلىش ئۈچۈن ھەر خىل جاسۇسلىرىنى بۇ يەرگە ئەۋەتىشىمۇ مۇمكىن، ھەتتا بۇزۇش ئۈچۈن. ۋە چەت ئەلدىكى خىتاينىڭ باياناتچىلىقىنى قىلىۋاتقان، خىتايغا ھەقسىز ئىشلەۋاتقان ئىنسانلارنى ئىشقا سېلىش ئارقىلىق دۇنيا قۇرۇلتىيىغا سوتسىيال مېدىيالار ئارقىلىق ھەر خىل شەكىلدىكى ھۇجۇملارنىمۇ قىلىشى مۇمكىن. يەنى خىتاي ئەلۋەتتە بۇ قۇرۇلتاينىڭ مۇۋەپپەقىيەتلىك، تىنچ ئۆتۈشىنى ھەرگىز خالىمايدۇ. شۇنىڭغا قولدىن كەلسە پۈتۈن سۇيىقەستلەرنى، پۈتۈن سۇيىقەستلەرنى قىلىپ بۇ قۇرۇلتاينى بۇزۇشقا ئۇرۇنىدۇ. بىز بۇنىڭغا ھازىر، ئۇنى بىزنىڭ كاللىمىزدا بار. شۇنىڭغا بىزمۇ بۇ جەھەتتە قۇرۇلتاي ئاچىدىغان دۆلەتلەرنىڭ ھۆكۈمەتلىرى بىلەن، بىخەتەرلىك ئورگانلىرى بىلەن ھەمكارلىشىمىز. ئالدىمىزدىكى كۈنلەردە پراگقا بېرىپ، چېخقا بېرىپ، بۇ توغرىلىق سۆھبەتلەرنى ئېلىپ بارماقچى. شەھەردىكى يەرلىك تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىمىز، ھۆكۈمەتنىڭ ئادەملىرى بىلەن كۆرۈشىمىز ۋە شۇنداقلا بۇنىڭ ئۈچۈنمۇ ئەلۋەتتە بۇ يەردە مەن شۇنىڭغا ئىشىنىمەن. چۈنكى ئۆتكەن يىللاردىن بۇيان شۇنىڭغا شاھىت بولدۇق. ۋەتەن سىرتىدىكى مۇتلەق كۆپ قىسىم خەلق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ھىمايە قىلىپ كەلدى، قوللاپ كەلدى. بۇ قېتىمقى قۇرۇلتايدا مۇتلەق كۆپ قىسىم خەلقىمىز ناھايىتى سەزگۈرلۈك بىلەن مۇئامىلە قىلىپ، بۇ دۇنيا قۇرۇلتىيىنى بۇزۇشقا ئۇرۇنغان ھەر خىل شەكىلدىكى سۇيىقەستلەرگە، ھۇجۇملارغا نىسبەتەن خەلقىمىز ناھايىتى سەگەك بولۇپ، بۇ قۇرۇلتاينى مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزۈشتە بىز بىلەن ماسلىشىدىغانلىقىغا ئىشىنىمەن. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەمدى تەييارلىق كومىتېتىنىڭ ئېلان قىلغان باياناتىدا، يەنى ھەر بىر دۆلەتتە سايلاپ چىقىلىدىغان ۋەكىللەرنىڭ ئەڭ ئاز ئۈچتىن بىر قىسمى ياشلاردىن ۋە خانىم-قىزلاردىن تەركىب تېپىشى شەرت دەپ دېيىلگەن. سىزچە بۇ شەرتنى ئورۇنلاش ئىمكانىيىتى بارمۇ يا بولمىسا سىلەر قانداق بىر ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىسىلەر؟ ئەلۋەتتە، بۇ دەسلەپكى قەدەمدە بىز بۇ پىلاننى قىلىشىمىزنىڭكى مەقسەتلىرىنىڭ بىرسىمۇ، چۈنكى شەرقىي تۈركىستان داۋاسى، بۇ ئۇيغۇر داۋاسىنى بىز قەدەم باسقۇچلۇق بىلەن قابىلىيەت ئىگىلىرىگە، ھەقىقەتەن ياش بىر نەسىلگە قەدەم باسقۇچ بىلەن ئۆتۈپ بېرىش كېرەك. چۈنكى تەشكىلات ئۈزلۈكسىزلىك بىلەن، تەشكىلىي قۇرۇلمىنىڭ مۇستەھكەملىشىشى بىلەن راۋاجلىنىدىغان گەپ. ئەمدى بۇ ۋەتەننىڭ ئەركىنلىكى، خەلقىمىزنىڭ ئازادلىقى مەسىلىسى خۇدايىم ئۈچۈن ئاسان قاچان بولىدۇ بىلمەيمىز. شۇنىڭغا بىز خۇددى بىر ئىككى يىلنىڭ ئىچىدە بىز ئۆز ۋەتىنىمىزدە قۇرۇلتىيىمىزنى ئاچالايدىغاندەك بىر تەييارلىق كۆرۈشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بىرگە يەنە 5-10 يىلمۇ كېتىپ قېلىشى مۇمكىن دېگەن ئۇزۇن مۇددەتلىك تەييارلىقنىمۇ كۆرۈشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى زاتەن 2017-يىلى 6-نۆۋەتلىك پەۋقۇلئاددە قۇرۇلتىيىنى چاقىرغاندىن كېيىن بۇنىڭغا تەييارلىق قىلدۇق. شۇنىڭغا بىز بۇ قېتىم قۇرۇلتايدا ياشلارنى، يەنى كېيىنكى ۋاقىتلاردا، بولۇپمۇ 2017، 2018-يىلدىن كېيىن نۇرغۇنلىغان ياشلىرىمىز، ئۇنىڭ ئالدىدا بىراز جىم بولغان ياشلىرىمىزمۇ جازا لاگېرى مەسىلىسى يول قويۇلغاندىن كېيىن، ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقان، ئاتا-ئانىلىرى ھەر خىل بېسىملار قىلغاندىن كېيىن، نۇرغۇنلىغان ياشلىرىمىز چاچراپ چىقىپ، بۇ داۋادا ئاكتىپ رول ئوينايدىغان ھالەتكە كەلدى. نۇرغۇنلىغان زىيالىيلىرىمىز چاچراپ چىقىپ، بۇ داۋادا ئاكتىپ رول ئوينايدىغان ھالەتكە كەلدى. نۇرغۇنلىغان خانىملىرىمىز چاچراپ چىقىپ، بۇ داۋادا ئاكتىپ رول ئوينايدىغان ھالەتكە كەلدى. دېمەك، مۇشۇلارنىڭ ھەممىسىگە بىز بىر سورۇن ھازىرلاپ بېرىشىمىز ۋە بۇمۇ دۇنيا قۇرۇلتىيى ۋە داۋايىمىزنىڭ كېلەچىكى ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر نۇقتىدى. شۇنىڭغا بىز بۇ قېتىم شۇنداق بىر قارارنى قىلدۇق. يەنى ئەڭ ئاز بولغاندا ئۈچتىن بىر، بەلكىم يېرىمىدىن كۆپ، 60 پىرسەنتىدىن كۆپ بولسا تېخىمۇ خۇشال بولىمىز. شۇنىڭغا بۇ ياشلىرىمىز مۇشۇ ئۆتكەن، مۇشۇ بىز نېمىدە، 8-ئاينىڭ 6-كۈنىگىچە ھەر قانداق كىشى ئۆزىنى قۇرۇلتاي ۋەكىللىكىگە كاندىداتلىق بولۇشقا ئىلتىماس قىلىش ئۇقتۇرۇشىنى چىقاردۇق. چىقارغان ۋاقتىمىزدا دەسلەپكى باسقۇچلاردا بىر ھەپتىگىچە بولغان ئارىلىقىمىزدا ياشلارنىڭ ھەقىقەتەن ئىلتىماس قىلىش نېمىسى بىراز تۆۋەن بولدى. بۇنى نېمىشقا دەپ بىراز سۈرۈشتە قىلساق، بىر قىسىم ياشلار ئۆزىنى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھېلىقى كاندىدات كۆرسىتىشكە جاسارەت كۆرسىتەلمىگەن. چۈنكى بىزنىڭ شەرتىمىز توشمايدۇ دەيدىغان ئەھۋاللارغا ساياھەت بولدۇق. نۇرغۇنلىغان شۇنىڭ بىلەن بۇ توغرىلىق چۈشەنچىلەر بېرىلگەندىن كېيىن، چۈنكى تەبىئىي بىز 13 تۈرلۈك شەرتنى ئوتتۇرىغا قويدۇق. بەزى شەرتلەر بار سىياسىي جەھەتتىن. ئۇنىڭدىن قىزىل سىزىق دەيمىز، ئۇنىڭدىن ئۆتكىلى بولمايدۇ. مەسىلەن، ۋەتەنگە بارمىغان بولۇش كېرەك دەيدىغان. ئەمما بەزى، مەسىلەن، بەدەل پۇللارنىڭ 36 ئاي تۆلىنىشىگە ئوخشايدىغان بەزى شەرتلەر بار. بۇلارنى قىيىنچىلىقى بار، ئوقۇۋاتقان، تېخى ئىش تاپالمىغان ياشلىرىمىز بولسا، بۇنىڭغا ئوخشايدىغان بەزى شەرتلەردىن كەچۈرۈم قىلىش ۋە ياكى يېرىمىنى كەچۈرۈم قىلىش مۇمكىنلىكى بار. بۇ توغرىلىق بىر جاسارەتلەندۈردۇق، سۆزلەشتۇق. چۈنكى بۇ دۇنيا قۇرۇلتىيى خەلقىمىزنىڭ قۇرۇلتىيى، مىللىتىمىزنىڭ قۇرۇلتىيى. شۇنىڭغا پۈتۈن ياشلىرىمىز جاسارەت قىلىپ بۇنىڭغا كىرىشىڭلار كېرەك. بۇنىڭغا ئۆزۈڭلارنىڭ رولىنى جارى قىلدۇرۇشۇڭلار كېرەك. تەجرىبە ساۋاقلارنى ئىگىلەيسىلەر. دەسلەپ قەدەمدىلا بەلكىم رەھبەرلىك نېمىسىدە ئۆزۈڭلارگە جاسارەت كۆرسىتەلمەسلىكىڭلار مۇمكىن، دېدۇق. ئۇنىڭ ئۈستىگە بۇ قېتىم قۇرۇلتايدا يېڭى بىر يېڭىلىقنى قانداق قىلىمىز دېسەك، بۇ قېتىم قۇرۇلتايدا، بۇندىن بۇرۇن قۇرۇلتايدا قۇرۇلتاي ۋەكىللىرى كېلىپلا شۇ 3 يىلدا ۋە يا 4 يىلدا يەنە بىر قېتىم قۇرۇلتايغىچە بەك فۇنكسىيونى بولمىغان. بىز بۇ قېتىم قۇرۇلتاي ۋەكىللىرىنى سايلاپ بولغاندىن كېيىن، پۈتۈن قۇرۇلتاي ۋەكىللىرى دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەركىبىدىكى 10 نەچچە كومىتېت بار، 15تىن ئارتۇق كومىتېت بار. ھەر قانداق بىر قۇرۇلتاي ۋەكىلى ئەڭ ئاز ئىككى كومىتېتتا خىزمەت قىلىدۇ. شۇنداق چىققان چاغدا، مەسىلەن، بىر 150، 200گە يېقىن قۇرۇلتاي ۋەكىللىرى سايلىنىپ چىقسا، بۇلار ئاشۇ 15تىن، 10دىن بولۇپ كومىتېتلاردا خىزمەت قىلىدۇ. بۇ كومىتېتلار، ھەر بىر كومىتېت ئۆز ئالدىغا بىر مۇستەقىل تەشكىلاتتەك ھەرىكەت قىلىدۇ. مەسىلەن، مائارىپ كومىتېتى دېسەك، ئۇ كومىتېتنىڭ ئىچىدە 15 دانە ئادەم بولسا، ئۇلار 2 ھەپتىدە بىر يىغىلىپ، قانداق قىلىپ مۇشۇ ئۇيغۇر مائارىپىنى كۈچلەندۈرەلەيمىز؟ يېڭى تېمىلار ھەققىدە كونفېرانسلارنى ئۆتكۈزىدىغان گەپ، كىتابلارنى تۈزىدىغان گەپ، مەكتەپلەرنى، ھەر قايسى دۆلەتلەردىكى ئانا تىل مەكتەپلىرىنىڭ ئىزچىللاشتۇرۇشقا رىياسەتچىلىك قىلىدىغان گەپ، يەنە باشقا كومىتېتلار شۇنىڭغا ئوخشاش. مۇشۇ كومىتېتلارنىڭ ئىچىدە مۇدىرلىرى، بۇ كومىتېتلارنىڭ، قۇرۇلتاينىڭ رەھبەرلىرى خەلق تەرىپىدىن، ۋەكىللەر تەرىپىدىن سايلىنىدۇ. ئەمما قۇرۇلتاينىڭ سايلانغان ۋەكىللىرى مۇشۇ كومىتېتلاردا ۋەزىپە ئالىدۇ ھەممىسى. ئۆزىنىڭ شۇنىڭ كومىتېتنىڭ ئەزالىرى. بۇ ئارقىلىق قانداق بولىدۇ؟ كېيىنكى ئۈچ، يەنە بىر قېتىملىق سايلامغىچە ئۆزىنى يېتىشتۈرىدۇ، تەجرىبە ساۋاقلارنى شەكىللەندۈرىدۇ. بىز مۇشۇنداق شەكىلدە چۈشەندۈرگەندىن كېيىن، كېيىنكى ئۆتكەن بىر ھەپتىدىن بۇيان ھازىر ياشلارنىڭ ئىلتىماس قىلىش نېمىسى زور دەرىجىدە، خانىملارنىڭ ئىلتىماس قىلىش نېمىسى زور دەرىجىدە ئېشىپ كەتتى. دېمەك، ھازىرقى ۋەزىيەتتىن قارىغان چاغىمىزدا بىز ئويلىغاندىنمۇ يۇقىرى دەرىجىدە بۇ مەقسىتىمىزگە يېتەلەيدىغاندەك قىلىمىز. ئۇنداق بولسا، بۇ سىلەر ھەمدە بۇ ۋەكىللەرنى ھەمدە سايلاش خىزمىتى قاچان ئاخىرلىشىدۇ؟ بۇ ۋەكىللەرنى قاچان ئېلان قىلىسىلەر؟ ۋەكىللەرنىڭكى سايلاش خىزمىتىنى بىز 7-ئاينىڭكى 10-كۈنىسىدىكى بايانات ئېلان بىلەن، تەييارلىق كومىتېتى بايانات بىلەن باشلىغان، 11-سىدا باشلىغان. 8-ئاينىڭ 6-كۈنىسى گېرمانىيە ۋاقتىگە كېچە سائەت 11دىن 50دە ئاخىرلىشىدۇ. مۇشۇ جۈمە كۈنىسى كېچىدە. شۇنىڭغىچە يەنە 4 كۈن ۋاقىت بار. ھەر قانداق قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭ شۇنىڭغا ئۇيغۇن كەلگەنلەر ئىلتىماس قىلسا بولىدۇ. ئاندىن 8-ئاينىڭ 6-كۈنىسى ۋەكىللىككە ئۆزىنى نامزات كۆرسىتىش ئاخىرلاشقاندىن كېيىن، 8-ئاينىڭ 6سىدىن 11-كۈنىگىچە بولغان ئارىلىقتا بىر ھەپتە ئىچىدە ھەر قايسى دۆلەتلەردىكى مۇشۇ سايلام كومىتېتلىرى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەييارلىق كومىتېتى، قۇرۇلتاي تەييارلىق كومىتېتلىرى ۋە تەپتىشلەر مۇشۇ كاندىداتلارنىڭ شۇ شەرتكە توشۇپ توشمىغانلىقى ھەققىدە بىر كۆزدىن كەچۈرۈپ چىقىپ، ھە، بۇلارنىڭ ھەقىقەتەن مۇشۇ شەرتلەرگە ئۇيغۇن كېلىدىكەن، بۇلار قۇرۇلتاي ۋەكىللىكىگە كاندىداتلىق يارايدىكەن دېگەن خۇلاسىگە كېلىپ، ئۇلارغا بىلدۈرۈلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن 8-ئاينىڭ 22-كۈنىسى پۈتۈن دۆلەتلەردە مۇشۇ قۇرۇلتاي ۋەكىللىرىنى سايلاش سايلام بولىدۇ، سايلام بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇنى بىز 9-ئاينىڭ، 8-ئاينىڭ 22سىدىن كېيىن بەزى دۆلەتلەردە بەلكىم بەزى سەۋەبلەر بىلەن بىر كۈن ئالدىدا بولۇشى مۇمكىن، بىر كۈن كەينىدە بولۇشى مۇمكىن. بىز 9-ئاينىڭ بېشىدا ئانىڭدىن كېيىن قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭ رەسمىي سايلانغان ۋەكىللەرنىڭ تىزىملىكىنى ئېلان قىلىمىز. بۇ قېتىمقى ئەمدى ۋەكىل سايلىمىدا سىلەر بەزى دۆلەتلەردە ئەمدى سايلام ساندۇقىنى تەسىس قىپسىلەر. سىزنىڭچە ئەمدى بۇ سايلام ساندۇقىنى تەسىس قىلغاندىن كېيىن ئەمدى باشقىلارنىڭ، بولۇپمۇ بۇ سايلام ساندۇقى، بۇ بېلەت تاشلاپ، بۇنىڭ تولۇق ئەمەل قىلىش مۇمكىنچىلىكى بارمۇ؟ بۇ مەسىلىنى قانداق ھەل قىلاي دەۋاتىسىلەر؟ بۇنى شۇ دۆلەتلەردىكى يەرلىك تەشكىلاتلار بار. ھەر قايسى دۆلەتلەردە پۈتۈن خەلق ۋەكىل، خەلق سايلاپ چىققان تەشكىلاتلارنىڭ رەئىسلىرى، رەھبەرلىرى، ئىدارە ھەيئەتلىرى ۋە شۇنداقلا شۇ دۆلەتلەردىكى جامائەت ئەربابلىرى، تەسىرلىك شەخسلەردىن تەشكىل تاپقان بىر تەييارلىق كومىتېتىدىن كېيىن مۇشۇ سايلام كومىتېتى قۇرۇلدى. شۇلار نازارەتچىلىك قىلىدۇ ئۇنىڭغا، نازارەتچىلىك قىلىدۇ. شۇ بىخەتەرلىكى مۇشۇلار كاپالەتلىك قىلىدۇ. مەنچە ئۇ مەسىلىدە چوڭ بىر پروبلېما بولماي، ناھايىتى ياخشى، مۇۋەپپەقىيەتلىك ۋە تىنچ ئۆتىدۇ دەپ ئويلايمەن. بۇ قېتىمقى باياناتتا يەنە بۇ قۇرۇلتاينىڭ رەسمىي سايلاپ چىقىلغان ۋەكىللىرى، بۇلارنىڭ مىللەت ۋەكىلى تۈسىنى ئالىدۇ دەپسىلەر. بۇ نېمە دېمەكچى ئەمدى؟ بۇنى چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. نورمالدا ئەمدى ئابىياتتىن بىراز ئۇ توغرىلىق توختىلىپ ئۆتتۈم. ھازىرغىچە بولغان قۇرۇلتايلاردا قۇرۇلتاي ۋەكىللىرى كېلىپلا قۇرۇلتايغا قاتنىشىدۇ، سايلامنى ئاخىرلاشتۇرۇپ كەتكەندىن كېيىن مۇتلەق كۆپ قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭ كۆپ فۇنكسىيونى بولمىغان. يەنە بىر قېتىم قۇرۇلتاي سايلانسا كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئىشى بولمايدۇ. ئەمما بۇ قېتىم مىللەت ۋەكىلى تۈسىنى ئالدىن كېيىن دېموكراتىك دۆلەتلەردە پارلامېنتارلىق سىستېمىلاردا سايلانغان پارلامېنت ئەزالىرى، مىللەت ۋەكىللىرى چوقۇم شۇ پارلامېنتنىڭكى ئوخشىمىغان كومىسسىيونلىرى بار، كومىتېتلىرى بار. شۇلاردا ئەڭ ئازىدا بىر ئىككى كومىتېتتا ۋەزىپە ئالىدۇ. مائارىپ كومىتېتى دەيمىز، مەدەنىيەت كومىتېتى دەيمىز، ئىچكى ئىشلار كومىتېتى دەيمىز، تاشقى ئىشلار كومىتېتى دەيمىز، شۇنداق كومىتېتلاردا ۋەزىپە ئالىدۇ. شۇنىڭغا بۇ مىللەت ۋەكىللىك تۈسىنى سالاھىيىتىگە ئىگە بولىدۇ دېگىنىمىز شۇ. بۇ ۋەكىللەرنىڭ ھەممىسى دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەركىبىدە 15تىن ئارتۇق كومىتېت بار. شۇ كومىتېتلاردا چوقۇم ۋەزىپە، بوش قالمايدۇ بۇلار. قىلىپ بۇلار ھەر 2 ھەپتىدە، ھەتتا بىر قېتىم ھازىرقى ما تېخنولوگىيەدە ۋىدېئو يىغىنلىرىنى ئېچىش ئارقىلىق ئۆزئارا دۇنيانىڭ، چۈنكى بۇ ۋەكىللەر دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئىنسانلار بولغاچقا، بىر-بىرى بىلەن ۋىدېئو ئارقىلىق كۆرۈشەلەيدۇ. ئانىڭدىن كېيىن زۆرۈر بولغان چاغنىڭ ئۆزىدە ئۇلار ئۆزئارا فىزىك شەكىلدە بىر يەرگە كېلىپ، بەزى پروگراممىلارنى بىللە ئېلىپ بارىدۇ. ئانىڭدىن كېيىن يەنە بەلكىم يىلدا بىر قېتىم، بىر يىلدا، چۈنكى دۇنيا قۇرۇلتىيى نىزامنامىسى بويىچە ئىجرائىي كومىتېت 6 ئايدا بىر قېتىم يىغىلىپ، 6 ئايلىق خىزمەت دوكلاتىنى كۆزدىن كەچۈرىدىغان گەپ. شۇنىڭغا بۇ كومىتېتلارمۇ بەلكىم شۇ ۋاقىتتا 6 ئايدا بىر يەرگە يىغىلىپ، يەنە ئۆزىنىڭكى كېيىنكى 6 ئايلىق خىزمەت پىلانلىرىنى كۆزدىن كەچۈرىدىغان، ئۆتكەنكى 6 ئايلىق خىزمەت دوكلاتلىرىنى رەتلەپ چىقىدىغان مۇشۇنداق خىزمەتلەرنى ئېلىپ بارىدۇ. شۇنىڭغا دېمەكچى بولغىنىمىز، بۇرۇنقىدەك قۇرۇلتايدىن قۇرۇلتايغا كېلىپ، سايلامدىن كېيىنلا ئىش تۈگەيدىغان ۋەكىللەر ئەمەس، دېموكراتىك دۆلەتلەردىكى پارلامېنتارلىق سىستېمىلاردىكى مىللەت ۋەكىللىرىگە ئوخشاش فۇنكسىيونى كۈندىلىك جارى قىلىدىغان بىر ۋەكىللەر بولىدۇ. بۇنى مەقسەت قىلغان. بۇ قېتىمقى قۇرۇلتاينىڭ ئەمدى رەھبەرلىك ئورگانلىرىغا ئۆزلىرىنى نامزاتلىق كۆرسىتىش، ئەمدى بۇ خىزمەت قاچان باشلىنىدۇ؟ مۇشۇ ئالدى بىلەن 8-ئاينىڭ 22-كۈنىسى ۋەكىللىك سايلىمى بولۇپ بولغاندىن كېيىن، 9-ئاينىڭ بېشىدا بۇ رەسمىي قۇرۇلتاينىڭكى ۋەكىللىكلىرىنىڭ تىزىملىكى، سايلانغان تىزىملىكلەر ئېلان قىلىنىدۇ. قىلىپ بولغاندىن كېيىن، شۇنىڭدىن كېيىنلا 9-ئاينىڭكى شۇ بىرىنچى ھەپتىسى، ئانىڭدىن كېيىن قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭ ئىچىدىن ئۆزىنى قۇرۇلتاينىڭ رەئىسىدىن تارتىپ ھەر قايسى كومىتېتنىڭ ھەر قايسى ئورۇنلارغىچە كاندىداتلىق كۆرسىتىش خىزمىتى باشلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ دۇنيا قۇرۇلتىيى يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتاي تەييارلىق كومىتېتى بەش كومىسسىيوندىن تەشكىل تاپقان. ئۇنىڭ بىرسىمۇ قۇرۇلتاي سايلام كومىسسىيونى. يەنى قۇرۇلتاي رەھبەرلىك سايلام كومىسسىيونى. ھازىرقىسى ۋەكىل سايلاش كومىسسىيونى. ئۇنىڭدىن كېيىن قۇرۇلتاي رەھبەرلىكىنى سايلام كومىسسىيونىنىڭكى ۋەزىپىسى باشلىنىدۇ. ئۇلار ئاندىن قۇرۇلتاي رەئىسى، مۇئاۋىن رەئىسلىرى ئۈچۈن قانداق ئىنسان كاندىدات بولىدۇ، ئۇنىڭ شەرتلىرىنى ئېلان قىلىدۇ. ئاندىن كېيىن ھەر قايسى كومىتېتلارنىڭكىغا ئۆزىنى كاندىدات كۆرسىتىدىغان ئىنسانلارنىڭ شەرتلىرىنى ئېلان قىلىدۇ. باشقا بۆلۈملەرگە مەسئۇل بولىدىغانلارنىڭ كاندىداتلىق شەرتلىرىنى ئېلان قىلىدۇ. ئېلان قىلغاندىن كېيىن ئاندىن شۇ شەرتلەرگە ئۆزىنى تەتبىقلاپ، سايلانغان ۋەكىللەر ئاندىن شۇنىڭ ئىچىدىن ئۆزىنى خالىغان ئورۇنغا، مەن ما ئورۇنغا، ما ۋەزىپىنى ئېلىشقا تەييار دەپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىلتىماسىنى يەنە يازما شەكىلدە ئەۋەتىشكە باشلىنىدۇ. ئۇنداق بولسا، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسىنىڭ سايلىمى يەنە شۇ پراگنىڭ ئۆزىدە بولىدۇ، شۇنداققۇ؟ ئۇ يەردە بولسا، ئاندىن كېيىن ئۇنىڭ نەتىجىسىمۇ شۇ پراگدا سايلانغان زامان ئېلان قىلىنىدۇ، شۇنداقمۇ؟ شۇنداق. ئەمما ئۇ قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭكى نېمىسى، سايلىمىنىڭ نەتىجىسى، سايلىمى ئاشۇ پىراگتا قۇرۇلتاي ئېچىلغان ۋاقتىدا بولىدۇ. ۋە شۇ ئوخشاش ۋاقىتتا پىراگقا كېلەلمىگەن، ئەمما باشقا دۆلەتلەردە بۇنىڭغا ئىنتېرنېت ئارقىلىق قاتنىشىۋاتقان قېرىنداشلىرىمىز ئوخشاش شەكىلدە ئاشۇ يەردە ساندۇق قۇرۇپ، ئاشۇ يەردە سايلام ئېلىپ بارىدۇ. ئېلىپ بېرىپ، شۇنىڭ بىلەن كېلەلمىگەن دۆلەتلەردىكى ئۇلارنىڭكىگىمۇ ئاشۇ يەردىكى سايلام كومىتېتى مەسئۇل بولۇپ سانايدۇ. بۇلارنىڭ ھەممىسى بۈگۈن ساندۇققا مەخپىي ئاۋاز بېرىش ئۇسۇلى بىلەن ئېلىپ بارىمىز. ئاندىن كېيىن ئۇلاردىكى، پۈتۈن دۇنيادىكى كېلەلىگەن ۋە كېلەلمىگەن دۆلەتلەردىكى ۋەكىللەرنىڭ بەرگەن ئاۋازلىرىنىڭ ھەممىسىنى بىرلىكتە ئېلان قىلىپ، سايلام نەتىجىسى ئېلان قىلىنىدۇ. سىزنىڭچە، ئۇ سايلام ساندۇقى شۇ دۆلەتلەردە بولسا، ئۇنىڭكى تاشلانغان بېلەتلەرنىڭ ئىشەنچلىكىگە كاپالەتلىك قىلغىلى بولامدۇ؟ چۈنكى خىتاي ھۆكۈمىتى ئەلۋەتتە، گەرچە بۇ چېختا ئېچىلغان، چېخىيەدە ئېچىلغان بۇ يىغىنغا بىۋاسىتە توسقۇنلۇق قىلالمىغان تەقدىردىمۇ، ھېچ بولمىغان چاغدا، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيا بولسۇن ۋە تۈركىيە ۋە باشقا خىتاينىڭ تەسىر دائىرىسى ناھايىتى كۈچلۈك دۆلەتلەردە ئۆزىنىڭ ئادەملىرىنى كۈچكەرتىش ئارقىلىق ۋە ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ بەدەل پۇلىنى تۆلەش ئارقىلىق، مەسىلەن، سىلەر كەچۈرىمىز دەۋاتىسىلەر بەزىلەرنى، ئۆزىنىڭ ئادەم سانىنى كۆپەيتىش ئارقىلىق، مەسىلەن، ئۆزى خالىغان كاندىداتقا جىقراق بېلەت تاشلىشىنى ئارزۇ قىلىش مۇمكىن. بۇ مەسىلىلەرنىڭ ئالدىنى قانداق ئالىسىلەر؟ چۈنكى بۇ قۇرۇلتاي رەھبەرلىكىنى سايلاش ئۈچۈن خالىغان ئادەم ئاۋاز، بېلەت تاشلىيالمايدۇ. قۇرۇلتاي رەھبەرلىكىنى قۇرۇلتاي ۋەكىللىرى سايلايدۇ. قۇرۇلتاي ۋەكىللىرى سايلايدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرۇلتاي ۋەكىللىكلىرى ئۈچۈن كاندىدات بولغانلارنىڭكى ئالدى بىلەن شەرتلەرنى، 13 تۈرلۈك شەرتنى ھازىرلىغانلار قۇرۇلتاي ۋەكىلى بولالايدۇ. بۇنى شۇ دۆلەتتىكى تەشكىلاتلار، سايلام كومىتېتى ئاشۇ شەرتلەرگە ئالدى بىلەن تەتبىقلاپ، شۇنىڭغا بۇ يەردىن دېگىنىمىز ئىككى قەدەم باسقۇچلۇق تەكشۈرۈش نېمىسىنى يولغا قويدۇق. شۇ ئادەم ھەقىقەتەن خىتايغا بارغانمۇ، بارمىغانمۇ، خىتاي بىلەن مۇناسىۋىتى بارمۇ، يوق، بۇ ئىنساننىڭ يالغۇز خىتايغا بارغان، بارمىغانلىقى ئەمەس، ئۆزى ۋە ئائىلىسىدىن خىتاينىڭكى مەيلى سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، خىتاي ھۆكۈمىتى بىلەن بىر مۇناسىۋەتلىرى بارمۇ، خىتاي شىركەتلىرى بىلەن بىللە ئىش قىلىدىغان ئادەممۇ ئەمەس، مۇشۇلارنىڭ ھەممىسى ئاشۇ شەرتلەرنىڭ ئىچىدە بار. چۈنكى ئۇنى بىز بۇ يەردىن بىلمەيمىز، شۇ دۆلەتلەردىكى تەشكىلاتلار، شۇ يەردىكى خەلق ئاممىسى بىلىدۇ. بىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئەگەر ئۇدا بىر ئالامەتلىرى بولسا، كەچۈرىسىز، سىزنىڭ ما شەرت توشمايدىكەن دەپ، ئۇ ئادەم ئاشۇ قۇرۇلتاي ۋەكىللىكىگە قىلغان ئىلتىماسى شۇ ئىلتىماس بويىچە قالىدۇ. قۇرۇلتاي ۋەكىللىكىگە نامزات بولۇش شەرتىنى ھازىرلىمىغان بولىدۇ. شۇنىڭ بىلەن سايلامغا، قۇرۇلتاي ۋەكىللىك سايلىمىغا قاتنىشالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرۇلتاي رەھبەرلىرىنى سايلايدىغان ۋەكىللەر ئۇ باسقۇچتىن ئۆتۈپ بولغان ئىنسانلار بولغاچقا، بۇ يەردە خىتاينىڭ ئۇنىڭغا ئۇ قەدەر قول تىقىپ، سۇيىقەست قىلىش ئېھتىماللىقى ناھايىتى ئاز، يوق دېيەرلىك دەپ قارايمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ سايلام ساندۇقىنى ساناش مەسىلىسى كەلگەن چاغنىڭ ئۆزىدىمۇ، ئاشۇ ئۇ خەلقنىڭ ئالدىدا سايلىنىدۇ. ئاشۇ قۇرۇلتاي ھەر قايسى دۆلەتلەردىكى پىراگقا كەلگەنلەر زاتەن مۇشۇ يەردە مەخپىي ئاۋاز بولۇپ بولغاندىن كېيىن، خەقنىڭ ئالدىدا ئېلان قىلىنىدۇ كىمنىڭ قانچە ئاۋاز ئالغانلىقىنى. باشقا كېلەلمىگەنلەرمۇ ئاشۇ دۆلەتلەردىكى، چۈنكى ھەممەيلەن بىر يەرگە يىغىلىپ تۇرۇپ ئاۋاز بېرىدۇ. مەسىلەن، ئاۋسترالىيەدە دېسەك، ئاۋسترالىيەدە ئۈچ يەردە، ئۈچ يەردىكى قۇرۇلتاي ۋەكىللىرى بىر يەرگە يىغىلىپ، ياكى ئۈچ يەردە ئۈچ يەرگە يىغىلىپ، ئۇلار ئاشۇ يەردە ئاۋاز بېرىپ، شۇلارنىڭ ئىچىدىن ئانىڭدىن كېيىن ئۇنى سايلاپ چىقىدۇ، نېمىنىڭ ئالدىدا سانايدۇ، ساناپ ئانىڭدىن كېيىن مانچە بولدى دەپ، چۈنكى بىر ئادەم سانىمايدۇ ئۇنى. ئەڭ ئاز ئۈچ-تۆت كىشىلىك بىر ھەيئەت قاراپ تۇرۇپ، بىللە ئىمزا تۇرۇپ سانايدۇ. شۇنىڭغا بۇ جەھەتتە چوڭ بىر پروبلېما بولمايدۇ دەپ ئويلايمەن. ئاخىرقى سوئال، يەنى بۇ قېتىم سايلانغان يېڭى رەئىس كىم بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنىڭمۇ مۇددىتى 3 يىل بولامدۇ يا بۇ ئۆزگىرەمدۇ؟ يا، بىزنىڭ نىزامنامىدا، 2017-يىلدىكى نىزامنامىدا بۇ مۇقىم بەلگىلەنگەن. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى دۇنيا قۇرۇلتىيىنىڭ نىزامنامىلىرى ئۆزگەرمەيدۇ، ئۆزگەرمەيدۇ. چۈنكى 2017-نىزامنامە خەلقئارا ھوقۇقچىلار، قانۇنچىلار، مۇتەخەسسىسلەرنىڭكى ئۇزۇن مۇددەتلىك ئىشلىشى بىلەن بىر ھەيئەت سۈپىتىدە تۈزۈلۈپ چىقىلغان. مەسىلەن، نۇرى تۈركەل خەلقئارا ھوقۇق بويىچە، ئەركىن ئەكرەمگە ئوخشايدىغان يەنە باشقا ھوقۇقچىلار، سىياسەتچىلەر ناھايىتى تەپسىلىي ئۇنىڭغا ئىشلىگەن، نەچچە ئاي ئىشلىگەن ۋە قۇرۇلتاي ۋەكىللىرىدىن ماددا-ماددا قىلىپ، بۇنىڭدىن كېيىن قۇرۇلتاي نىزامنامىسىنى ئىمكان بار ئۆزگەرتمەسلىك، زۆرۈر بولمىسا ئۆزگەرتمەسلىك نېمىسى بىلەن قوبۇل قىلغان. شۇنىڭغا ئۇ ۋاقىتتا ئالىنغان قارارنىڭ بىرسىمۇ 3 يىلدا بىر قۇرۇلتاي ئۆتكۈزۈش ۋە قۇرۇلتاينىڭ رەھبەرلىكىنى 3 يىلدا بىر سايلاش دەپ بەلگىلىگەن. ئەمما كورونا ۋىرۇس بىلەن بىر يىل بۇ ئىجرائىي كومىتېتنىڭ قارارى بىلەن ئۇزاپ كېتىلدى. پەۋقۇلئاددە مۇشۇنىڭغا ئوخشايدىغان، ئىنشاللا بۇنداق بىر ۋابالار بولماس. بولمىغان ئەھۋالدا 3 يىلدىن ئارتۇق بولمايدۇ، 3 يىلدا بولىدۇ. شۇ ۋاقىتتا ئېلىنغان قارارلار نىزامنامىغا ئۆزگىرىش كىرگۈزۈلمەيدۇ. ئەمدى نورمال ھېلىقى پائالىيەت جەريانىدا نىزامنامىغا زۆرۈر بولغان تۈزىتىشلەر ۋە ياكى كەمچىلىكلەر ۋە ياكى نورمال خىزمەت جەھەتتە مانداق بولۇشى كېرەك ئىكەن دېگەن پىكىرلەر بولسا، نىزامنامىنىڭ قوشۇمچە ماددىلىرى شەكلىدە قارار بىلەن ۋەكىللەرنىڭ، قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭ ئورتاق قارارى بىلەن ئىجرا قىلىنىپ ماڭىدۇ. ئەمما قۇرۇلتاي رەئىسىنىڭ ۋە ياكى قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭ 3 يىلدا بىر سايلىنىدىغان نېمىسىدە بىر ئۆزگىرىش بولمايدۇ. سىزگە كۆپ رەھمەت، دولقۇن ئەيسا ئەپەندى. سىزگە كۆپ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇش ۋاقىت بولۇڭ.